اے درگت ءَ مئے گوما ہمراہ داری کنگ ءَ۔ ساجد، ما اے جست کنیں کہ اے ترندیں گرما مہلوک چون وتی زند ءَ گوازینگ ءَ انت؟ جی ساجد۔ جی بچار، ہر علاقہ ءَ کہ بجلی نہ بی، اے گرماگ ءِ موسم ءَ چونا اودا گرم بی، بلے پسنی ءِ بابت ءَ من ترا اے گوشگ لوٹاں کہ پسنی ءَ بجلی ءِ کہ ہما جار و بے جاریں لوڈ شیڈنگ کہ کنگ بیگ ءَ انت، آ یکشل ءَ برجاہ انت۔ پسنی ءِ سٹی فیڈر 1 و سٹی فیڈر 2 ءَ ہمک روچ کیسکو ءِ جار ءِ پدا 5-6 گھنٹہ، یعنی 5-6 کلاک ءَ لوڈ شیڈنگ کنگ بیگ ءَ انت۔ وہدے کہ ہما بے جاریں لوڈ شیڈنگ ہستیں، آ برے 8 کلاک ءَ انت و برے برے اے وڑ ہم بیت کہ سرجمیں شپاں ہم پسنی ءِ تہا، پسنی سٹی فیڈر ءَ بجلی نہ بیت۔ پسنی سٹی فیڈر ءِ تہا، پسنی سٹی فیڈر کہ مثل فیڈر 1 چونکہ پسنی ءِ مین آبادی انت، تا آئی ءِ بازیں میتگانی تہا بجلی ءِ ٹرانسفارمر و تارانی جیڑہ ہم ہستیں۔ سٹی فیڈر ءِ کیسکو ءِ حکام ءِ گوشگ ہمیش انت کہ سٹی فیڈر ءِ لوڈ ہم ودتا۔ ہمے ہاترا ہمک روچ فنی فالٹ کئیت و بجلی بند کنگ بی۔ انو ہم ما وہدے کہ شمئے گوما گپاں پسنی ءَ انو تقریباً 7 کلاکیں بجلی نیست انت۔ جی۔ باز باز منتوار ساجد، تو مارا تفصیلات داتاں۔ آئی ءَ گوشت کہ 5-6 گھنٹہ روچے لوڈ شیڈنگ بیت، انچیں وہد کایاں کہ شپا ہم لین نیست۔